أب تجري أب مجمرتا ورحدار تجمر قلولاو لومي مبل حد ميت معلت مليء ولو بسنكي أب تكلل زلو قلولاو كأل اللي كل تميتن عسران شحت سوات أب وشت تمزابيلهم لعلي 3 مليون كأهز حاجز كم زاد اليوم زبط حبرات هاجرات يقلصو كابزبتو الساخي لعلي 3 شح ناب قربيت حجر السودان تسددوا مالو اتوم ناب السودان تسددوا أب كم يكون تاتالو الزراريبنا يومالنا هبتم ولدي يوحنس كقربو ايو قدمي 100 معلتات 3 عدار كلتا شحن عسرانا بتقراي قونس دحر مولعو لعلي 67 شح نبرتي بيت نبرتهم قديفوم ناب السودان كسددو تكديدوم جدي براراون بسنكتو قونسي كابتاس تغدن التغدان وصايك يارقواقي حازت دك حيزان سدت كم زوصاتيات تكلز بقرنا وطينا باكا كادران بركت بقرنا أول حيجنا مالت كاو بركة 3 معلت صنحنا 3 معلت كنت صنحت لنا كاو كفتناي بركة تسينا دمو فانو مصيومكم تسمنا من مسوال مسافر رحنا افتناي السودان كان بطرف مزينا في طرف مسمطانا ناي السودان ما كان مزينا العنان حشا مزينا حشا مسمطانا دحينا زرو دنقنا عنقيدنا سمي جدي بيرار يبحال المصخلو كما يكادرا جدي أبز أوان أب سودان أمراكوبا بزبها المعسكر سدتنياتات يازلا نعاز مسلو كاب استفلالي كتماتات تقراي استسددو لعلي 10 شح سدتنياتات أبت معسكر تعاقبهم علو من إسي أبراهام ولد السلاسون هيوت غدحن كاب كتما حمرا نسودان تسددو زمسعيو بغمي كم زوازخا أعلي لنا له هيفي وبني تدربي لنا مأخر كتما خدربينا نكله بقى من هزين المدفع من دغات المدفع قدوات المفراسي نابزو حساب أو مستقودة ختماتنا معنا مسمسة هزو كله قوينا أنا بسودان من قدي قالينا أنا مأخر تقرأينا قوينا وطينا تدربي لنا مساريخا بإريتريا قصي زوم كحسبوا نابرا سدت كدفو 5 تجددوا زقلصو سدتنياتات ولاقوا كابتو قونسي هادي مم هيوتو من تدحنو ابز حج زلوو معسكر سدتنيات امراكباون انتخونه هيوت كبير مهانيهم زقلصو حزرت مدهانيتن حكمنان كاندي بدهو يخايبلو اتوم دقم حيزوم السقور سدتنيات جن اب سدت نقلعو اخو مدبي كقربو كوا 5 قوم يقلصو قداي بيرارا حنت خوميا طميت الله خفقات ملو شجر الله هم دريت خايت رخبن هو خنا ورح يا مرس منم تركب نجارس يلان أغلي هو نعم يقدن يا أختي أكيل كيها أروع ترسخا 5 خيل متياس نور حها ميلا تأكل تغير أول حسك قل همز خون خوينها تاكزيس قاعد حلف تناوريها من قبرة قال كدي كابتن سات تحلفو زلا كبيد نابرا سدت بتوسخي زي الشغلة قد هالو بزعباتو ما بتقراي زلو صدرا حالواتم قصاب حجي كم زي فلتتن كم تتجنعن يعلي لاتنا سامر يا مولدي أنا من مسمع هو نقري اللي نسك حجي سلكونا يسرحن دعمي جنا نبر كم يخونوا تيقبر له يخوني حجي سامر دوديو ما قال ملك بهالتلو فينا رواتهم قال ملك بهالتلس بتعمي يسمعنا ولدي أوصل زهن نتوم كاب عدهم كاب زوصول على 3 ورح زوصور سدتنياتات ناب عدهم كتملسو تتصفوا دويلنا حتيتنا يوم كملاسي زحس سلام سكونه ملاسي دلي كم يغير ملاسي ددا كوينات اندي زلا كم يغير خيد من الوقت تسفى كلون نزقل من الوقت دبرتين تاشني فطرح نتقرأ من كلاكا تاشني فطرح نحن ملس ندلي أب تجري زجات أمك لولاو مخنيات موت قصرون بوجع زي تفلت أشحال سبات مزن بالن كم زخانة جلس بزكونتات زيادة قلعت زبهالو هسانات كا دروسنا لبنا وكلولاو كجات كم زجمرة أبز حلفة يونيسيف بي بي سي قاليتو نيرو كمشن سبعة مسلات إثيوبيا بوجنوت مال بزوج مجلسي أب هوسبيتال كبيد نوت أمور زجات هسانات تحكمت كم زرخة بحبيرويو نزكونتات ملكتنا نمهور محبراو عيو يونيفرسيتي مقالة حجاز بروفيسور بينا هايل سلاسة رخيبنا يولنا أب حرنا يوجد قطنا زنبر محبرسة كله أدم كيف ليه خمس قداء من جترات النجاري يقولون جن تو تورنت تو سقطلو تو ناي محورة وجلجانوتات قرارات سقطلو لا بالنسبة بيت مرتديو ولا تأنا ديو ولا وزت اليوم كلهم قطعات أي كله بوانا نتمجمر يعتقد أي بارجاويان دك أنستيو كأو هتانات بدرجو هذه هتانات خمس نقولتو أب تجري ناي
15 ዓመትን ትሕቲኡን ናይ ፖሊዮ ክትባት ከም ይረኸቡ መንግስቱ ባዕሉ ከንፈርም ዝገበሮ ሪፖርት ዝገበረሎ ካብ መቐለጥ ሆስፒታል ልወፃ ሓደ ጽንዓት በቀደማይ ብትግራይ ቴሌቪዥንን ኦፊሻሊ ከንፈርም ዝገበሩ ወዴታ ኢሊ ነገር ከሎ ፖሲብሊ እንደሐዘይ ተኸቲዮም ኮይኖም መጻይኦም ታይ ክመስል ዝኽእል ኢልና ተሪኢና ካፍቱ ማእኸላይ ናይ ዕድመ ክልል ለሎ ህፃን ትሕቲ 5 ለሎ ህፃን ተጎዳእ ንኾነሉ ብልገደድ ተጎዳእ ንኾነሉ ኩነታት ኣሎ ቤት ትምህርታት ሕዚ እፅዋት እዮም ካብ ዴይ ኬር ናይ ህፃናት መውዕሊ ማእኸላት ጀሚሩ እስካዕ 12 ክፍል ለሎ ትምህርቲ ስርዓት ትምህርቲ ኣይተጀመረን ኣሎ ቱ ስለ ልቦናው ድልውነት ናይቶም ተማሃሮ ሕዚ ምንታይ ይደሉ በዛ ሕዚ ኣብ ትግራይ ድምፂ ኣየር ሰሚዑ ዝሕጎስ ህፃን የለን ድምፂ መኪና ሪኡ ዝሕጎስ ህፃን የለን ሰንቢዶም እዮም ዘለው እዚ ካብ ምንታይ መፅዩ ትኹነታት ኣብ ዝተፈፀመሉ ሰዓታት ልተረአዩ ተርእዮታት ነይሮም ኣብ በብከባቢኡ ዝስምዑ ከበርቲ ድምፅታት ነይሮም ኣብ በብከባቢኡ ዝስምዑ ከበርቲ ናይ ኣየር ምንቅስቃሳት ነይሮም እዚኣቶም ኣብቶም ናይቶም ቆልዑ ስነ ልቦና ዓብዪ ምስሊ ገሪፎም ኣለው እዚ ምስሊ እዚ እንድሕር ብናይ ስነ ልቦናዊ ኢንተርቬንሽን ተዘይተዓርዩ ከይዱ ላብ ናይ ስነ ኣእምሮ ሕመም ይኸይድ እዩ እዚ ኣብ ነዊሕ እዋን ከስዕቦ ዝኽእል ጥዕናዊ ፀገማት እንታይ እዩ መብዛሕትኡ ከይዱ ናይ ሳይካትሪክ ፔሽንት ናይ ምዃን ኤፕሌፕሲ ሕማም ናይ ምዕባይ ቴንደንሲኡ ዝሰፍሐ እዩ ዝኾን ማለት እዩ ዋላ ሕዚ እውን እንድሕር ኣብቶም ህፃውንቲ ቀዲምና ተዘይ ሰሪሕና ኣብቶም ህፃውንቲ ኣእምሮ ተቐሪፁ ዘሎ ብጣዕሚ ዝገደደ ምስሊ ስለዝኾነ ክኸብር ዝኽእለሉ መንገዲ ምግማት እያኣብየና እንዳሓርካው ወሳና ኢልና ንወስዶ ንኽእል ናይ ሓደ ህፃን ሓንጎል ዕብየት ወይም ደግሞ ናይ ኣእምሮ ዕብየት ዝውሰነሉ ዕድመ ኣሎ እስካዕ 7 ዓመት እዩ መሰረታዊ ቅርፂ ናይ ሓንጎል ዝቆረፀሉ ሕዚ እንድሕር ኬጂታት ተዓፂን ኮይነን ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ራብዓይ ተዓፂን ኮይኑ ትናይ ኣእምሮ ዕብየት መሰረታዊ ቅርፂ ዝሕዘሉ ግዜ ይሓልፈሎ ማለት ስለዚ እንድሕር ዝሓሊፍ ኮይኑ ደማይ ዳሕራይ ኣብቱ ናይ መሰረታዊ ትምህርቲ ምቕባል እውን ፀገም ክፈጥር ከም ዝኽእል እዚና ብቶም ተፃውኦታት ብዙኢና ክንወስድ ንኽእል ሕዚ ኣብ ትግራይ ናይ ተሃድሶ ስራሕታት ተዘይተሰሪሑ ተምሃሮ በቀሊሉ ናብ ቤት ትምህርቲ ምምላስ ኣይ ቲንክ ዝኸብር መሲሉ ይስምዓኒ ሕራይ መጻዞም ህፃናት ብምንታይ እዩ ክትዓረቕ ዝኽእል ሕዚ በዚ ሕዚ ፅንዓት ጌርና ንፈልጦም ንኽእል ኣካል ጉድኣት ዝኾኑ ህፃውንቲ ኣለውና እዮም ወለዶም ዝሰኣኑ በዚ ሕዚ ካብ ትግራይ ዝሰፍሐ ማሕበራዊ ፀገማት ከም ዘሎ ምግንዛብ ንኽእል ኢና ብተወሳኺ እውን 85 ሚእታዊ ህዝብና ገጠር ዝነብር መሰረታዊ ቀረብ የለን ከምኡ ዓይነት ተኽስታት ይቕፅል ኣሎ እዩ ብከቢድ ብቐሊል ይኹን ወዘተ ስለዚ ናይዞም ቆልዑ እዚኦም መፃኢ ብኸመይ ኢና ንሪኦ ኣብዚ ክንሰርሕ ተኾይንና እቲ ናይ መጀመርያ ቅድም ቀዳድም ክረጋገፅ ዝግብኦ ሰላም እዩ ሰላም ተዘየልዩ ሓንቲ ስድሪ እውን ንኸደሉ መንገዲ የለን ገገሊኡ ህፃውንቲ በዓቲ ወላደ ገዛ ገገሊኡ ህፃውንቲ ገዛ ወላደ በዓቲ ዝኾነሉ ሰዓት እኒኦ እዚ እውን ህፃን ምስ ወላዲኡ ናይ ምፅምባር ሪዩኒፊኬሽን ሪኢንቴግሬሽን ንምስራሕ ስለዚ ቢነጋ ኣብ ማእኸል ኩናት ኮይንካ ድጋፍ ስነ ልቦና ክወሃብ ኣይክእልን ማለት ድዩ ኣብ ጦርነት ኮይንካ ናይ ስነ ልቦና ግልጋሎት ክትህብ ኣይትኽእልን ቅድም ቀዳድም ዞም ህፃናት እዚኣቶም ናይ ድሕንነትን ናይ ውሕስነትን ስምዒት ክስምዖም ኣለዎ ምክንያቱ እንድሕር ናይ ድሕንነትን ናይ ሰላምን ስምዒት ተሰሚዕዎም እዮም ዝነበረ ታሪክ ደምሲስካ بحدش تاريخ بحدش منفس خموس النجوار ذكاء المالتي سنادي أتينت لملكتهم سناي مجمرة خدوا زقباء من جدي أفزيكا تفتيروا للو لا زي مرجع خناتات لا نوركم ولا شلو زخيل من جدي أتينت تسرح زحش مسؤولي سمع عن حزب هذا حزب أو تقرأ بملو زي رخنا كونسلين قالوا كتير يتخيلين جن بب كوابيو جيجاو قالوا مع أخنات مخفاتي كالي مالتي ده حرايتهم هتاونتي نفزق أروم ناي قالوا مع أخذ لاخدو شنو البناوي ناي محوراوي دقافات كروه ولا زخولو أنا ودقاف كل يوم زخولو خلونا كل يوم جن خناتات مستمتعة لو كل الزواتات خيدها تقول قالت قوها ولا زخيل خناتات مستعري فنوه راديو بي بي سي تقرنيات كتاتل اللخم خبركم سمعتنا حس ارتزيناتات كنقرب بوليس السودان زوبا دارفور لعلي كلتميتي برس ساعات قمنا أسي أبك أيد كم زأتو حبيرهم أبتو زوبا بتركب كتمانيا لابسن كنهر واقاتات مقبل ندادن ستل على تقاوموتات ككايد مقنايو تسابسابات قليصهم أبي زوبا سمين كوردوفاون ون بزحات حدميتي بوحد حدميتي كم زتأثرو أقل كلوت زينا سودان سونا حبيرو أب زحلف شمونت عمتات أب ريبابليك مأخلاي أفريقيا بسنكي هايمانتون عليتون جت بزحات عطوات نستفلالي كبابتات تهاجر تقوطات إيروم كم زنبرو تاقليت لهم حبرات هاجرات نتي بسراويت مايانمار زفتصم زلو زبلو مجهاس كمرمرو أستا 300 أبالات هاجراو بايتو تهاجر تقويعهم أنصار تبزحلف سمون بسراوي استخايد علوا كجبر زغني هزباو تقاوموتات لمون كتسيلو إلو لهم
روسيا قطبا زصلو حدش اجدا زغبرلا انت خوينو مس حبرت اوروبا زلوا زمدنا ክትበትኽ ምዃና ጠንቂቓ ኣብ ቤት ማእሰርቲ ዝርከብ ነዓፈ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ኣሌክስ ናቫልኒ ዝተሓዘሉ ኩነታት ዝምልከት ሕብረት ኤውሮጳ ቅርታ ኣለዎ በዚ ምኽንያት ኣብ ልዕሊ ሩስያ ተወሳኺ እገዳ ከም ዝገብር ኣጠንቂቑ እዩ ኣብ ሚላኖ ኢጣልያ ዝርከብ ኣክሮባት ሰረቕቲ ዝፍለጥ ጉጅለ ጉሓሉ ገጻት ኢንስታግራም ናይ ሃብታማትን ፍሉጣት ሰባትን እታ ከተማ ድሕሪ ምክትታል ንመንበሪ ገዝኦም ከም ዝዘምቱ ኣኽበርቲ ሕጊ ቃሊዖም እቲ ጉጅለ መእተዊ ሃጓፋት ንምርካብ ፍሉጣት ሰባት ዝዝርግሕዎ ስእልታት ብምምርማር መዓዝያት እውን ይወፁን ክፈልጡ ከም ዝኽእሉ ተገሊጹ ናብ ካልእ ምድላው ዝምሸት ክንሰግር ኣብ ልዕልቶም ኣብ ኣድማ ምሕሳብ ምግቢ ዘለዉ ኣባላተይ ሓደጋን ተበፂሑ መንግስቲ ሓላፍነት ክወስድ ይክብል ፓርቲ ኦሮሞ ፌደራሊስት ኮንግረስ ኦፌኮ ኣጠንቂቑ እቶም ንዝሓለፉ 15 መዓልታት ኣድማ ምሕሳብ ምግቢ ገይሮም ዘለዉ ፖለቲከኛታት ጃዋር መሐመድ ኣቶ በቀለ ገርባ ኣቶ ሃምዛ ኣዳንን ሸምሰዲን ጣሃን እቲ ኣድማ ምሕሳብ ምግቢ ኣብ ደረጃ ሕማም በፂሕሎ ዝበለ ሓላፍ ቤት ጽሕፈት እትሰልፊ ኣቶ ጥሩነህ ገምታ እቶም ውልቀ ሰባት ህይወቶም ኣብ ዘስግእ ደረጃ ኣሉ ይብል አባሎቻችንና ወገኖቻችን አባላትናን ወገናትናን ጀመሩ አድማም ሕሳብ ምግቢ ኣብ ደረጃ ሕማም ይበጽሑ ሰብ ክሪኡን ክፈሊን አይኮሉን አነ ብሶኒ ምስ ፖሊስ ኣትየሪ እየሚ እዞም ሰባት ክዛረቡን ዓይኖም ኮፊቶም ሰብ ክሪኡን ኮነ ቃል ከተንፍሱ አይኮሉን ኮፍ ካብ ዝበሎ ተስዮም ጠጠው ክብሉ ይኮሉን ንኣብነት ኣቶ ጀዋር መሐመድ ኣዲኡ ክትሓቶ ኸይዳ ክፈልጥ ኣይከኣለን ጀዋር ከም ህፃን ኣብ መሬት ተፋሒቑ ናብ ዝተኣስረሉ ክፍሊ ኸይዱ እዚ ኩሉ ሽማግለታት ሒዘ ከይደ ብዓይኒ ዝረኣኽዎ እዩ በኺየ ወፂ አልቅሼ ነው የተለየሁት እዞም ኣብ ቀይዲ ዝርከቡ ፖለቲከኛታት ብእዋኑ ኣገልግሎት ሕክምና ክረኽቡን ንሓደጋ ሞት ከይቃልዑን ጥንቃቐ ክግበር ኣለዎ ዝብል ኣቶ ጥሩነህ መንግስቲ ዋላ እውን ምክትታል ሕክምና ይግበረሎም ከም ዘሎን ተገለጸ ብወግዒ ዝተዋሃበና መግለጽ ግን የለን ኢሉ እንግዲህ እስካሁን ድረስ ምን ኃይል እንዳዩዋችሁ ክሳብ ሕጂ ክንደናይ ምክትታል ሕክምና ከም ዝገበረሎም መንግስቲ ዝሃበና ወግዓዊ መግለጽ የለን ናይ ውልቂ ሓካይሞም ንኽርእዎም እኳ እንተተፈቐደ ካብቲ ቤት ማእሰርቲ ወፂኦም ክሕክምዎም ግን ኣይተፈቐዶምን እዞም ሰባት ኣብ ኣፍ ሞት እዮም ዘለዉ መንግስቲ ብናውቲ ዝተሓገዘ ሕክምና ዝረኽብሉ ኩነታት ከመቻቸ ኣለዎ ግዴታውም እንደሆነ እስከነዝባሉና ድሕሪ ቅትለ ስነ ጥበባዊ ሃጫሉ ሁንዴሳ ኣቶ ጃዋር መሐመድ ዝርከቦም ፖለቲከኛታት ኦሮሞ ኣብ ቀይዲ ከኣቱ ከለው ወታደራዊ ብረት ናይ ምውናንን ምምሕዳርን ኣዋጅ ምጥሓስ ከምኡውን ናይ ቴሌኮም ምጥፍፋእ ዝርከቦም ክስታት ቀሪቦምሎም እቶም ተኸሰስቲ እቲ ዝቐርበሎም ክሲ ሕገ መንግስቲ ዝህቦም ማዕርነት ዝጥሕስ ብምዃኑ ክቋረጽ ዘቕረብዎ ጠለብ እውን ብሙሉእ ድምፂ ተነፂጉ እዩ ሓላፊ ቤት ጽሕፈት ሰልፊ ኦሮሞ ፌደራላዊ ኮንግረስ ኣቶ ጥሩነህ ገምታ ድሕሪ ሕዚ ሰላማዊ ቃልሲ ክንቅጽል ኢና ይብል ሰላማዊ ትግላችንን በጽሕፈት ከከፈትና ወይ ወናብ ገዛና ኮፊልና ሰላማዊ ቃልስና ክንቅጽል ኢና ህዝቢ ክሕግዘናውን ሓትት ካብዚ ወጻኢ ካል ኣማራጺ የለን ነዚ ሃገር እውን ኣድላ ይኮነን ስለዚ ብዝተፈላለየ መንገዲ ሰላማዊ ቃልስና ክንቅጽል ኢና ኦፌኮን ኣባላቱን ከይጠፍኡ ኣብዚ ሃገር ናይ ፖለቲካ ስራሕ ክስራሕ ኣይክእልን ዝበሃል እንተኾይኑ ግን ህዝቢ ዝብለና ክንቅበል ድልዋት ኢና ዝግጁዎች ነን ጉዳይ ኮሮና ቫይረስ ሕዝውን ኣዘራረብ ኮይኑ ቀፂሉሎ ኣብ ኣፍሪቃ ዝረኣዩ ዘሎ ሓድሽቲ ዓሌታት ኮሮና ቫይረስ ድማ ዝያዳ ለብዕን ሞትን የስዕቡ ከም ዘለው ክኢላታት ኣሚቶም ኣብ መብዛሕትአን ሃገራት እቲ ዝድለ መርመራታት ስለ ዘይግበር ዘሎ ቀልጢፉ ንክርከብ ቀሊል ከም ዘይኮነ እውን ኣጠንቂቖም